Dem baş heval nehêja. Îro ku zanin mubara nîhayî Ercertîn û Spanya wê bilîzê. Ana jî em ê nerîna xelkê bibin, em ê binerin bê ka wê kî bi ser bikeve. Baş e, werin min re. Kamera o معلم kamera o. กดเลยแมสซี่บายบาย Baş e. Şekerem kebirê. Baş e, dem baş. Dem baş were. Arasê Delal tê Cumhurê Ercertîn e. Xwînê. Xwînê. Baş e, îro te hatiyê, teweqeatê te jê re çi ne? بريم قلكي زحمة اسبانيا فريق قلكي خرطة وسط كينا طبيعي الجمواناي بس ميسي جي فارغ دخي Te dibêjî wê kî kasê rajê de. gerek Arjantin be Arjantin. خبرة Teweqeatê te teweqeatê te mubarê de çi qab çi qas wê xelas be. قلكي زحمة او جي بس براد دو يك به Do yek. آه. Îro te kezê Ercentîn xwe kiriye. Belê. Em îro gelkî kêfxweş in, lêno ez jî Cumhurê Ercentîn im. Baş e, teweqeatê te ji mubarê re çi ne? Îspanya wala Ercentîn? Arjantin. Ercentîn. Ji ber ku te kenzel xwe kirî tu lo dibêje? Na. Arjantin ve sêv di do birabah. Sisê û di do. Sêv di do salhê Arjantin. Sisê bi di do salhê Ercentîn. Baş e, dem baş. Heval hêja îro em bi xwedanê klas re sekinîne. Rastî ez dixwazim teweqeatî wî nake nas bikim. Rêz û silav ji bo te. Selam serçavim. Dikarî xwe bidê naskirin min re. Ez bavê zana min Baş e? ji Qamişlê me. Serçava. Teweqatê me ez dibêjim di do doyê. Di do di do. Eh. Darabat ceza ji kî re? Mişkile ez kêfam ji her du ferîqar tê. Bêt yekî ji min re ixtiyar bike. Teweqeatê te çi dibêjin? Ercentîn wala İspanya? İspanya. İspanya. Eh. Xal, nej nej grupa me ya. Baş e birayê Delal. Tu çawa yî? شباب راس سريم برا Tu li vê dê kar dike? نا والله تيمور المباراة دنرم A tu li barê ji xwe dinere. Baş e. Îro tu dibêjî teweqeatê te ji mubarê re çi ne? Ercentîn wala İspanya? تاكيد ارجنتين وميسي دي كاسي بلنكت Baş e. عرض بو من واقف دونه بس يما ميسي Baş e. Messi. Baş e. Te îsal Kas el Alem te çawa dît? كاس العالم يسال قال خوش Xweş bû? اريو Îro te hatî ber mubara nîhayî. Dibêjî teweqeatê te ji kî re ne? Ercentîn wala İspanya? Rastî em ji bi Arjantin re me Ha? û ez dibêjim wê 3-0 be. Hêjit. Hêjit hey min dilê te xwarî. Spas. Baş e. Baş te re. Serçava. Te çawa yî? Çawa yî? Baş e. Xwe bid naskirin ji min re. Ez narim. Bajarê Boxim. û tu rojava ji ku de yî? Ez dirbêsiyê min. Derbêsiyê wereya wereya. Warê warê. Derbêsiyê dibêjin wereya wereya. Baş e. Îro wek dizanê Kas el Alem bara nîhayî ye. Ercentîn û İspanya teweqeatê te ji kî re ne? Teweqatê min di do yek ji Arjantin re. Do yek Ji Arjantin ji Ercentîn re. Her bijî. Bijît. Baş e. Go Messi ana muqabilî te sekinî be. Te çi yer bêje? Xwedê zê bigirin. Ez ê cem şexsekî. Ew kî ye? Dûr me. Ew şexs kî ye? Piştî mibarê. Baş e. Ecwayê Kas el Alem îro te çawa dîtin? Valla cew gelkî xweş. û îsal bizzat îsal. İsal bizzat. Gelekî xweş bûne gelkî ecwa. xweş e. Baş e. Gelek spas bo te. Da Spanya oder Argentinien? Nein, Messi, Argentinien. Messi? Ja, Argentinien. Oh, alles gut. Dankeschön. Ne? Nein, Messi, Argentinien. Doch, bitte. Happy schön. Argentin. Techoy? Techoy? Çawa mı? Äh, Kurmanji? Kurmancı e. Nein. Te ich kurmancı weiß- zane? Nein. Te ne zane Nein. kurmancı? Nein. Baş e, te Messi rey? Nein, Messi? auch nicht. Ja, Messi. Messi, ja. Doch, Messi. Doch, wirklich. O da, o da. Ronaldo, Ronaldo, Ronaldo. Ronaldo. No, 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 no. جول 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 Xelîl dibêjin dibê xwediyê klasî rast e. قال لك يا براس Baş e. Baş e. Dibêjin dibê ergînê te gelekî xweş in. او خو- خوش وجي خوش ترجي يعني سعاري والله Ev xwe ergînê klas xweş in wala ê te. اما ما ميرو ما لا رجلي كلاس امنن او Na شقال لما ساتê distatê de hene. انا دس او دس بس انه دس اختلف وتباقيش ولا جمال Bazdık يعني معناتها خزه في مخ آه. Tamam. Baş e. Teweqeatê te ji barê re çi ne? يك صفر جماسي نجي ارجنتين جماسي Messi re. Baş e. جماسي Hej Messi dike? نا بس بتشوفهم مش حاسك Tu biçûz bir cihaz dike. Tamam go ana Messi pêşa te bisekine te çi re bêje. فما بغير زي تبقى لازم Te çi ke? Ew fahma بغير زت بليزم والله شو والله غليل حياتك غليل اليوم اسبانيا. اسبانيا وارجنتين تيلعبوا، بدي تعطيني توقعاتك. اسبانيا 2-0 ان شاء الله. اسبانيا 2-0. إيه، لاسبانيا ان شاء الله. بده يربحوا يعني. ايرو ام القاي كلا بوخم بون باشا نيجيريا دلال ايرو هاتي بر مباراة نهائي كاس العالم، توقعات تج مباراة ارجنتين ولا اسبانيا؟ Ez bêjim Arjantinê bireve. چقا بچقا؟ 1-0. 1-0 ارجنتين. باشا انا انا ربحي في حسابي بعلمك. از خوازم تشتكي اشترى بيجي نيجيرمان وانا ميسي مقابلي ما بسكنه. تشيره بيجي. Messi ra. Ez ê bêjim her bêjî ji te re. باش تفهم ناكل بيجي هر بيجي ما ارجنتيني جر بيجي. Valla Arjantinê ez nizanim bêjim her bêjî. اجوائي كاس العالم ايصال بالذات تشاوا بو. Gelkî xweş bûn û cem klas timî xêr e. Ji wan vê derkê gelkî xweş e. Wer klas. شتي ازانم انه كلاس قال لك كردي مالي قال لك جبن چما سببها ويتشيا. Xwedê cîkê xweş ji mer ji kurmanca re yanî em giş lê de civin em giş hevdû nas dikin ji ber wê yekê belkî. باشا. ليفو توقعاتي حماد به الا ايتا. إيه. تشكر توقعيني كرم بك. ارجنتين اكيد. شو؟ ارجنتين. ارجنتين ارجنتين ولا ارجنتين؟ ارجنتين. شو خاص خاصي؟ ضربات جزاء جا ارجنتين را. جا ارجنتين. جا ارجنتين را. ايوه. ايه من توقعات ما مجرد توقع. تمام او برساتا ميسي تيكل برامبري تتشير. از بس دري تبخم دم باش. دم باش. باشا تشكودي. هاج عفرينم. عفرين عفرين دلال باشا ایرو ت کارکر کلاس باشا. از ایرو مهاتنه کلاس از بخوازم اشترى بيجم توقعات تج مباراة اسبانيا ولا ارجنتين؟ اسبانيا. اسبانيا. آه. خديت نهي ليري والله. خيره. ما حما اسبانيا بي ارجنتين ارجنتين لو. خيره ما از ميسي عم نافل. باشا توقعات تج مباراة چقا چقا خلاص بي؟ يعني سسيك. سيسيك اسبانيا. أري. او بوب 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 باشا از چتك اشترى بيجم انا ميسي بيشياتا سكنيه. اه. دي چي بيجي؟ از والله استحزناكم. تبي تجي بيجي؟ از فرم استحزناكم. ويجي بيجي استحزناكم. اسبانيا oder ارجنتين؟ Espanja. فيفي فيفي. Wie viel die gewinnen? Ja. Ich glaube, جول جول. Ich glaube, es gibt Elfmeterschießen. Ja. Also Ja. 4, 5 Tore. Keine Ahnung, im Elfmeterschießen gewinnen die. Okay, danke, Willi, danke. شايرهم هاتنا كلاس وقت تبيني اجواء كاس العالم باشا كوبا مباراة داوية تبيني توقعات تج مباراة شنو؟ بالراس لازم مباراة حضر. باشا توقعك يدينا ارجنتين اسبانيا. وديمس بيجم ارجنتين على. ارجنتين باشا چقاب چخاص خلاص به. وديولو مرة جا النظام. النظام. اري والله. قال لك سباش بوتا. سرسري. تيما چافيتا. سرسري. نافيتا چيا؟ رامان. رامان رامان جقامشلو باشا افتشتكي كرب كرباتا عربي عربي بتخرقع متي خيو توقعاتك للمباراة؟ اسبانيا ان شاء الله. اسبانيا؟ ان شاء الله اسبانيا. ان شاء الله اسبانيا. شاء الله. ايش قد يخلص؟ 2-1. 2-1 لاسبانيا. باشا بدي اقول لك شغله بس تعال وقف عندي يا اخي. هلا بدي اقول لك شغله، ميسي مقابلك واقف، ايش بدك تقول له؟ قول له؟ ايه. بسبه صراحه. باشا تبيني كيف بسركبه؟ والله ميسي. ميسي بسركبه. باشا چخاب چخاسي؟ اتبجم دوب يكيش ميسي را. دو يك. مش خامش لوج برازيا. شكون هي؟ خامش لوج عنتريه يا. خامش عندريه يا ميسي. برازي باشا. خويا. باشا ميسي انا بيشياتا سكنيه تشيره بيجي. بيجم هر بيجي اشترى بريز ما تشير بيجم سركفتنا بس بو ارجنتين. هر بيجي عايز دلي تبخو هر بيجي. قوتنك يجبو خامش لوج مر بيجي. بو قامش لو. قوتنك يجبو خلكي خامش لو. ولا قامش لو الدلدة ام الكوديبن ام الكوديبن ام تخنا قامش لو. هاي دلي مني سباس بوتا نافيتا تشيا؟ محمد. محمد جعنتريش قامش لو ريزو سلام. هلا. تعطيني توقعاتك. توقعاتي بتوقع راح تربح اسبانيا 2-1. اسبانيا 2-1 كويس. هلا ميسي واقف قدامك شو بدك تقول له؟ ولا شيء بتصور معه. مع اني رونالدو fan يعني. بشجع رونالدو بس ميسي بيضل ظاهره. والله مشجع محترم اطلع. خيو توقعاتك للمباراة؟ معلم 3-1. 3-1. لاسبانيا. اسبانيا. إيه. كويس يعطيك العافية. الله حبيبي يعطيكم شكرا لك. العافية. توقعاتك للمباراة شنو؟ خدي اسبانيا قوينه بس بنصحة يعني ارجنتين ربحانه ربحانه. ايوه. نابدو. ونتيجة از توقع دكم يك صفر صح. يك صفر على ارجنتين. اكيد. باشا قالك سباش بوتا. سلسلة. انا جو اشترى بيجم ميسي مقابلي تسكني تتشيرة بيجي. كاميرا واو شيء كاميرا واو اقطع السلام. باشا توقعات انت مباراة شنو؟ خدي برا بيجم دو بيك. دو يك. ارجنتين. ارجنتين. ام بزيفرينا اسبانيا. اسبانيا. بس بزيفريم. چقب چقاوي خلاص به. بيجم دو بيك. دو يك. ايتا؟ يمجد بيجم دو يك ارجنتين. باشا نافي خوب الناس كرنج مرة نافيتا ونافيتا. كوري ادريس. تو يوسفي كوري ادريس. باشا. وت از رودي ما اجي كوري ادريس نابه همجي ادريسا بس بجني ابو رودي. بس من هفال منبره هبل. لا لا ما هبال. باشا. منبره. ريزو سلاف جبرة از قال كيف خوش من قوم خورتي خلفيده دبينن. السلام والله. قال لك سباس بس يبرسك داويج وكم. بكا. انا ميسي مقابلي تسكني تتشيره بيجي. از بيجم خديت نزاني بليزي رونالدو شو. ايش بيجي؟ خديت نزاني بليزي رونالدو شو اشترى بس دركت ما تشوفكم يا اخي رونالدو دركت. باشا تتشيره بيجي. رونالدو يعني نزاني بليزي بس ميسي زاني بليزي بريمي. باشا تتشيره بيجي. از بيجم كاس ورا كتر بگیرم. صورتك بيه بگره. باشا گونه صورت بگره. از بيجم از چی بجر بيجم دهره. خدي بتعرف. شرف از صورتك يفتقم كذا ميسي. قالك جمهور انا ولو قش صار اعصابي خونا لانه دنج جوادرنا كذا. نا افتيني ونا افتيني فانا حاليا ام البندي هيلمان هنا وهلا بندي ضجينا فانا البندي مبن كان بنرم بي اجواء هنا كودي دم باش. دم باش. كاري غوب دي ناس كده. ودات نافين ودات. كودي. شمرديني ما. ميرديني خلكي ميرديني حياتن ها باشا ايرو تبيني نتيجه شكيره يا ارجنتين ودا اسبانيا. ارجنتين شبر ميسي. چقاس؟ يك صفر. يك صفر ارجنتين. اره. باشا قالك سباش بوت. باس باش بلاكش. ونكيش خلكي ميرديني اللي ام همو مرديني اره. حج ميسي دكر. اره. باشا جو انا ميسي بيشاتا بسكنه تشيره بيجي. اسيد لوكا شيره. قالك سباش بوا. سلاف ورزي مجورانا. نافم داروس اش دير كيما سكوتشر. وي سسري وي قعاني وي قعان سيكي وهيا. اري والله ما بيس بيجي خوا. تحشير كده تشاو يا. او بس يلك دكارن بعيزن. باشا كيجا تيمي تشجعيني؟ والله ما برتغال شجاع البرتغال دركت ما برازيل كنزي الخوكر دركت ما كنزي إيه فرنسا الخوكر اوجي دركت اشتكى ما دست ما داش غيري كردستان اجا ام نفر ام. كنزي ارجنتين خوكر يا كاي بصورش برا بي بصوري كايرو مورالي تشيش مباريرا. مورالي ما ايرو ارجنتين ويسركفتي ان شاء الله. ان شاء الله ان شاء الله توقعات تج مباريرا تشيا چقاس چقاس؟ إيه وياك بصفر بربحه. يك بصفر. هدف ذهبي. هدف ذهبي. باشا ايرو انا از جوز ما ميسي جول بيشاتا بسكني تشيره بيجي. اجربي خوبش دينو ما بربحنا. از لعبه طالع ما وزيرو ارجنتينا ما ان شاء الله ارجنتينا بربحه. و چقا بربحه. اد بيجم يك صفر اسبانيا براسي. خلكي كوديه. از جديرك ما. ميسي ميسي دم باش هالدار. دم باش. ايرو كي تشجعينه؟ ايرو كاسي ناشا جايين فريقام دركت راستي. بس ثلاثة سركيرة قال لك. بس از نم مسيرة كي بربحي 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 بس از نم مسيرة. بس از بيجمي ارجنتين بربحي. يا دي حمو كرينا حمو بحلاقة هنا بعد. ابجي يك جواكا سيكو بيجي كرينا بس والله هنا كرينا. بله بله حمو خويا وهر كس زاني وتجي زاني مشجع ميسي بس. توقعاتك مباراة شنو؟ ودي توقعاتي من از بيجي مودينا ميسي يعني رئيس فيفا دي ميسي چلو ما بي با جول هات وجول راكرن يعني جول الشك بي نبو يعني. باشا افايا قلك يدلي دا قلت انا زي سؤال كشتكم جو ميسي مقابلي تسكني بيت تشيره بيجي. تشكي جرنا بيجي زينا عبرين زي كملين. خاطري وهافانو ساعتها اسبانيا نخش. كاميرا واو معلم كاميرا واو.